کراچی ءِ ارزشت داریں سوسائٹی مسلم آباد سرکار ءُ انتظامیہ ءِ نادلگوشی ءُ نااہلی ءِ سبب ءَ تباہ اِنت۔ دمگ ءِ دگ، پارک ءُ اے دگہ جاہ پرشت ءُ پروش اَنت ءُ تباہی ءِ آماچ اَنت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءِ ردیں منصوبہ بندی ءُ کوتاہی ءِ سبب ءَ حب کور ءِ پل ءِ کار ناسرجم اِنت۔ این ایچ اے ءِ چیردستی ءَ 6 ماہ ءِ مدت ءَ جوڑ بئیوکیں حب کور ءِ متبادل 25 جولائی 2023 ءَ ہار ءِ سبب ءَ تباہ بوتگ۔ کساس داں یک ماہے ءَ کراچی بلوچستان ءِ زمینی راہ بند بوتگ۔ واشک ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ کرپشن ءُ بے پرواہی ءِ سبب ءَ چکانی زند زوال بوگ ءَ اِنت۔ واشک ءِ دمگ کلی علیان ءِ پرائمری اسکول درستیں بنکی آسراتیاں زبہر اِنت۔ اسکول ءِ ماڑی پرشت پروش اِنت۔ ساپیں آپ ءُ دگہ آسراتی ہم اسکول ءَ نیست۔ نصیر آباد ءِ دمگ بالان شاک ءَ کشت ءُ کشار ءِ زمیناں آپ ءِ تنگی اِنت۔ آپ ءِ تنگی ءِ سبب ءَ زمیندار ءُ دہکانکارانی کشار ہشک بوگ ءَ اَنت۔ چہ ایشی ءِ سبب ءَ زمینداراں لکھ ءَ کلدار ءِ تاوان بوگ ءَ اِنت۔ چہ ایشی ءِ سبب ءَ زمیندار پریشان ءُ تکانسر اَنت۔ مستونگ ءَ شکر ءِ شپکی ءُ امبار کنوکانی ہلاپ ءَ کاروائی کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ شکر برآمد کنوکیں یک مردمے دزگیر کنگ بوتگ۔ شہداد کوٹ ءِ دمگ نبی بخش بروہی گند ءُ گسڑانی بنجل جوڑ بوتگ۔ دمگ ءِ مردم گٹر ءِ آپ ءِ تالان بوگ ءُ گندگی ءِ سبب ءَ مسیت ءَ نماز ءَ شت نہ کناں۔ مہلوک گٹر ءِ آپانی تہا مان دئیگ ءُ بازار ءُ مسیت ءَ روگ ءَ لاچار اَنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ 5 سال ءَ حاکمی کنوکاں یک پروجیکٹے ہم سرجم نہ کتگ۔ اے نیام ءَ نوکری ہم بہا کنگ بوتگاں۔ درستیں منفی عناصر گچین کاریاں ہم پد بہ بنت۔ نیب ءِ ترامیم کیس ارزشت داریں پیشرفت بوتگ۔ بنجاہی سرکار ءِ وکیل مخدوم علی خان ءَ سپریم کورٹ ءَ جستانی پسہ ءِ درخواست ءِ وسیلہ ءَ جم کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ چیزے روچ پیسر فیصلہ محفوظ کتگ ات۔ رؤکیں ہفتگی نیام ءَ ہفتہ وار گران نیادی شرح 0 ٹک 96 درسد ءُ سالانہ بنیاد ءِ سرا 26 ٹک 32 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ سالانہ بنیاد ءِ سرا گران نیادی 32 ٹک 26 درسد بوتگ اَنت۔ بی این پی ءِ عوامی سروک میر اسداللہ بلوچ ءَ گوشتگ، گوں بلوچ ءَ بئیوکیں زوراکی اوپار کنگ نہ بیت۔ بلوچ راج اے ملک ءَ برابری ءِ بنیاد ءَ نندگ لوٹیت۔ من جست ہمیش اِنت کہ دیمروی ایوک ءَ پنجاب ءِ واستہ، مئے واستہ بدحالی اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون رضا ربانی ءَ گوشتگ، صدر مملکت عارف علوی ءِ آئینی مدت ہلاس بوتگ ءُ آ آئینی ذمہ واری ءِ سرجم کنگ ءَ بے سوب بوتگ۔ ابید سوچ ءُ فکر ءَ آئی ءَ آئین ءِ ہلاپ آرڈیننس شنگ کتگ اَنت۔ وتی بیان ءَ رضا ربانی ءَ گوشتگ، صدر مملکت ءَ بازیں رند ءَ آئین ءِ ہلاپ ورزی کتگ۔ الیکشن کمیشن ءِ دو ممبر تعینات کتگ۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ راہشون علی محمد خان ءَ گوشتگ، امید اِنت روچ ءَ گچین کاری باں۔ صدر ءَ چہ ہمے توقع اِنت کہ آ کوہنیں سیاستدان اِنت۔ آئی ءَ وہد ءِ سرا گچین کاری تاریخ ءَ داں۔ سائفر کیس ءِ پٹ ءُ پول ءِ واستہ سپریم کورٹ ءِ چیر دستی ءَ آزاد جوڈیشل کمیشن بوگ لوٹیت۔ امیر جماعت اسلامی پاکستان سراج الحق ءَ گرانیں آئی پی پیز ءَ گوں بوتگیں لاہور معاہدہ ہما کتگ اَنت، آہانی سرا عام احتساب بوگ لوٹیت۔ گوستگیں 5 سال ءَ چہ معیشت امن ءُ ایمنی ءَ تباہ اِنت ءُ گران بہائی ءِ طوفان برجاہ اِنت۔ آئی ءَ گوشتگ، گوستگیں دور سرکاراں ادارہ نزور کتگ اَنت۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ شہر ءِ مقامی ہوٹل ءَ ورلڈ لٹریسی ڈے ءِ درگت ءَ چہ یک شاندار مراگشے برجم دارگ بوتگ۔ اے مراگش ءِ مول ءُ مراد صوبہ ءَ وانگ ءُ زانگ ءِ دیمروی ءُ سرپدی شنگ دئیگ بوتگ۔ زانگ بہ بیت کہ لٹریسی ڈے سرجمیں دنیا ءَ دارگ بیت۔ ہمے وڑا بن شہر کوئٹہ ءَ ہم جتائیں مراگش ءُ سیمینار برجم دارگ بوتگ۔ اسپیکر بلوچستان میر جان محمد جمالی ءَ گوشتگ، ملک یک سیکورٹی ریاستے جوڑ بوتگ ءُ پارلیمنٹ ءِ وسیلہ ءَ اہلیت نہ کنت۔ اداروکی سرکار ءَ 90 روچ ءِ مینڈیٹ دئیگ بوتگ، ہمے نیام ءَ آ درست سمت ءَ وتی کار ءَ برجاہ بداراں۔ آمیدگسی فرمان ءَ ابید شیریں مزاری ءِ دزگیری ءِ سرا انسپکٹر جنرل آئی جی اسلام آباد اکبر ناصر خان ءِ ہلاپ توہین آمیدگس ءَ کیس گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ 28 ستمبر جسٹس میاں گل حسن ءُ جسٹس اورنگزیب اے کیس ءَ گوشداراں۔ لکی مروت ءَ ہائی وولٹیج تار ءَ چہ کرنٹ لگگ ءَ چہ چار مردم بیران۔ اے ویل لکی مروت ءِ دمگ تترکیل ءِ نزیک ءَ بوتگ۔ ریسکیو ءِ ردا کار کنگ ءِ نیام ءَ گرڈ اسٹیشن ءَ چہ اناگت ءَ لین ءَ کرنٹ اتکگ ءُ چاریں مردم بیران بوتگ اَنت۔ سیکرٹری پاور راشد لنگڑیال ءَ گوشتگ، لین ءِ دزی ءِ مد ءَ 1 کروڑ ءُ 10 لکھ کلدار وصول بوتگ۔ لین دزی ءِ بہتام ءَ 21 مردم دزگیر کتگ ءُ 16 کروڑ ءُ 40 لکھ کلدار ءِ تاوان ہم بوتگ۔ زانگ بہ بیت کہ ملک ءَ لین ءِ بلانی سرا سرجمیں ملک ءَ زہرشانی بوتگ ءُ مہلوک اوور بلنگ ءَ چہ ریلیف دئیگ ءِ واستہ پاور سیکٹر ءَ کریک ڈاؤن بندات کتگ۔ پاکستان تحریک انصاف ءَ صدر مملکت ءَ چہ گچین کاری ءِ تاریخ ءِ جار جنگ ءِ لوٹ کتگ۔ پی ٹی I کور کمیٹی ءِ دیوان ءَ زوت گچین کاری منگ نامہ منظور کنگ بوتگ ءُ گوشگ بوتگ کہ پاکستان ءَ آئینی، سیاسی، جمہوری، انتظامی، معاشی ءُ چاگردی بحرانی دیمپان اِنت۔ ایشی ءَ چہ درآیگ ءِ یکیں راہ گچین کاری اِنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ الیکشن کمیشن ءُ چیف الیکشن کمشنر ءِ سرا سرجم ءَ بیسہ ءِ درشان کتگ۔ یک بیانے ءَ آئی ءَ گوشتگ کہ الیکشن کمیشن آئینی ردا گچین کاری کنائینیت ءُ مردم شماری ءَ پد الیکشن کمیشن نوکیں حلقہ بندی کنائینگ ءِ پابند اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ قائد ءُ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ اکتوبر ءَ پاکستان ءَ آیگ ءِ تصدیق کتگ۔ نواز شریف ءَ گوشتگ، آیوکیں ماہ ءَ پاکستان ءَ روانہ باں ءُ واتر گڈی تاریخ ءِ جار آیوکیں 10 روچ ءَ جنگ بیت۔ مراکش ءَ 6.8 ترندیں زمین چنڈ ءَ بیران بوتگیں مردمانی کچ 632 ءَ سر بوتگ، 329 مردم ٹپی بوتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ ماڑی کپتگ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ ہزارانی کچ ءَ مردم چیر ترتگ اَنت۔ مراکش ءِ راجدپتری ماڑی تباہ بوتگ ءُ کپتگ۔ لین بند بوگ ءِ سبب ءَ دمگ کوراسی ءَ بوکتگ۔ ہزانگی اداروکی نگران وزیر شمشاد اختر ءَ گوشتگ، I am F ءِ دیمی ریویو نومبر ءَ بیت، چہ ایشی ءَ پد ستمبر ءَ داں I am F ءِ وام رساں، اے زانگ بہ بیت مارا چنچو وام رسیت۔ سال 2024 ءَ درستی پاکستان ءَ 6 ارب ڈالر ءِ فنانسنگ ءِ موہ رسیت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ، ملک اے وہد ءَ معاشی بحران ءَ گوزگ ءَ اِنت، سیاست کنگ ءِ بدل ءَ معیشت ءِ بابت ءَ فکر کنگ بہ بیت۔ ملک کہ ہست اِنت، ما درست ہست ایں۔ نگران سرکار ایس I F C ءِ منصوبہ ءَ زوت سرجم کنگ بہ بنت، منصوبہ سرجم کنگ ءَ ملک دیمروی ءِ نیمگ ءَ برگ بہ بیت۔ کراچی ءِ دمگ کورنگی ءَ سنگر چورنگی ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ دو مردم بیران ءُ دو سک ٹپی بوتگ۔ ویل ءَ بیران بوتگیں مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ لاہور ءَ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءَ ادارہانی ہلاپ ءَ بیان دئیگ ءُ ستک ءُ سوچ ءِ کیس ءَ پی ٹی I ءِ راہشون یاسمین راشد ءِ 5 روچی جسمانی ریمانڈ منظور کتگ۔ ناشرکاری گرودار ءِ آمیدگس ءِ جج ابہر گل خان ءَ کیس گوش داشتگ۔ گل ڈاکٹر یاسمین راشد ءِ ہلاپ ءَ تھانہ سرور روڈ ءَ کیس درج کتگ۔ پی ٹی I ءِ پارلیمنٹرین ءِ سروک پرویز خٹک ءَ گوشتگ، پی ٹی I ءِ چیئرمین ہزگاریں مردمانی ہمراہ بوتگ، پی ٹی I ءَ کس ءَ عزت نہ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ مئے گپ ہچ نہ گوش داشتگ۔ پی ٹی I ءَ 3.5 سال ءِ اقتدار ءَ مہلوک کلاگ گپتگ۔ توانائی ءِ اداروکی بنجاہی وزیر محمد علی ءَ گوشتگ، گیس ءِ نیاد منجمد اِنت، پمیشکا سالے 350 ارب ءِ تاوان بوگا اِنت۔ تیوگیں ملک ءَ گیس ءِ نیاد گیش کنگ کپ اَنت۔ گیس سیکٹر ءِ گردشی وام سودانی ہواری ءَ 2700 کلدار اِنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ، فیصلہ ءَ وسیگ ءِ گپ ءَ ابید درستیں گپ موجود آں۔ جج ءِ جند ءِ ہمراہاں بینچ ءِ جوڑ کنگ ون مین شو قرار داتا۔ مبینہ آڈیو ءِ پٹ پول بوتا، آڈیو اصلی یا نقلی؟